دروت و درابات دیوان و دیوان ءِ یلیں بیل و باسکاں۔ مرچی سہب ءَ بگر داں اے وہد ءَ دیوان ءَ ہاسیں ہچ چیز نیاتکہ۔ واجہ اسلم جی آر ءَ سہب ءِ 6 و 6 ءَ یک سہب ءِ سلامے را داتگ۔ مرچی بایدیں دیوان ءَ سالونکی و سالونک ءِ کورگانی تا لوگ ءَ روگ ءِ ہمے دود و دابانی بابت ءَ بایدیں دو گپ بہ بیت۔ ہر کس وتی علاقہ ءِ کش و کر ءِ چی دیتا و مرچی چی گندگ ءَ انت۔ بزاں زیک چی دیتا و مرچی چی گندگ ءَ انت و چہ زیک ءَ مرچیگیں شتریں چی انت یا چہ مرچیگین ءَ زیکیں شتریں چی انت کہ ما یلو داتہ۔ اللہ میار ات۔ جی، دروت و درہبات، وش وش دل بات ئے واجہ اسلم جی آر، تئی کتاب گل و پلانی ساہگ بہ بات۔ گل و پلانی ساہگ بات ئے، صدیق کدخدائی گوشگ ءَ۔ پدا واجہ اسلم جی آر ءَ نبشتہ کتگ کہ گل و پلانی ساہگ بہ بات ئے، تو امروز ءِ گوات ءَ برات ئے۔ اے ہو اے کوہنیں کلاسیک ایں و مئے عہدی شاعری ایں و ایشی ءَ را ما گندیں گل و پلانی ساہگ بہ بات ئے، تو امروز ءِ گوات ءَ برات ئے۔ منی ہیال ءَ شعری بندے تاج بی بی گوشتہ یا گل جان گوشتہ یا شمشو گوشتہ یا کہ من نزاناں کجام، بلے بزاں ہمیشانی توکا ما اشکتہ، بازیں گشندہاں، زالبول گشندہاں ایشی ءَ را گوشتہ و سورانی سرا اے چیز بارہا گوشگ بوتہ۔ سور و آروسی مراگش و یقیناً اسلامی نقطہ نگاہ ما بچاریں ہم ہستاں کہ اسلامی راہ و رہبنداں و اے یک وشی کہ ایشی درشانگ بی، ایشی درشان ءِ داب باز جوان ایں۔ مات، برات و سیاد و سیاہل، ناکوزتک و تروزتک و ایندگہ علاقہ ءِ میتگ ءِ مردم درہا گلا بال باں و سور و آروسی مراگش کہ پیش ءِ دورا بوتگاں و انونیں دورا آ ڈول نہ آں۔ انو بلکنا محفل ہم بنتیں و گلوکار و ازمکار لوٹائینگ بنتیں۔ پیش ءِ زمانگ ءَ سرگوپ بوتگاں، سرگوپاں سوت گوشتہ، شعر گوشتہ و سالونکاراں نازینتہ، چوک بوتگاں و آئی ءِ پدا سور بندات بوتہ، دزکی بزاں انی بندے بوتہ، دزکی گوشگ بوتہ و آئی ءَ را انی کنگ بوتہ، سالونک بوتہ یا بانور بوتہ، آئی ءَ را جلے ءَ کنگ بوتہ، کلہ ءَ بندگ بوتہ، کلہ ءِ تہا آرگ بوتہ و پدا سالونک ءِ کورگان بوتہ، انی بند بوتہ، انی بند ءَ چہ رند پدا سور ءِ ورگ بوتہ، گڑا بٹ و برنج بوتہ و برنج و ہما کوہل کتگیں گوشت ءَ را کوہل کتہ و زردیں بٹ بوتگاں و سک باز وش و تامدار بوتگاں۔ بلکن ہمے گوشت پس ءَ زرتہ، ایشی ءَ را کوہل کتہ، گرم مسالہ و گرمیں مسالہ مان کتہ، پلپل و ادرک و من نزاناں دومی سہمی چیز۔ اے گوشت کوہل کتہ و گوشت کہ گرستہ تیار بوتہ، جریدہ بوتہ، گڑا گوشت ءَ را ہلک کشتہ و ہمے آپانا زرتہ، ہمے ہلکدار و ایشا مان کتگ بوتگاں و زرد بوتہ۔ پدا ہمے آپانا زرتہ ڈالڈا و روگن و کوکا گول ءِ زمانگ نہ بوتہ، کوکا گول منی ہیالا گوشگ بوتہ۔ کوکا گول ہمے نامے بوتہ، بلے گوشاں کوکا گول۔ ہمے کوکا گول ءِ زمانگ نہ بوتہ، بلے ہمے پسے پیگا چے کہ ہمے کوہل کتہ، ہمے آپانی توکا چرپی مان بوتہ۔ گڑا برنج شر ڈولدار و تامدار بوتہ۔ یکے وشیں کہ ہما تام بوتہ، پدا گوشت پر کنگ و دیگ بوتہ۔ اے چونیں وشیں برنج واری بوتہ۔ نونیں دور و باریگ ءَ نیستیں سادہیں برنج ہڈ کناں و نوکیں ہستیں دور زمانگے، من نزاناں چے گوشنتے، کڑائی گوشنتے، کڑائی ہڈ کناں، پسے بہ بی یا کباب بہ باں و سجی و ایندگہ دومی سہمی چیز کسیں ہڈ کنگ و تیار کنگ بیتیں۔ بلے آ دور و باریگ کجا شتاں؟ ما پش کپتگیں، ما آہاناں نہ گندگ ءَ۔ دیوان بایدیں ہاموش مہ باں، ہو دیوان ءِ توکا اگاں من نیتکاں ایندگہ مردم بیاہاں، جستے شمئے ذہن ءَ کیتیں، آ ہم ایر بہ بیتیں و آ جست ءَ را درگیجگ بہ بیتیں۔ انچو کہ گل و پلانی ساہگ بہ بات ئے تو امروز ءِ گوات ءَ ورات ئے، باز جوانیں نیک دعائی یے۔ و لہتیں انچیں لبز ہستاں کہ شترانکوئیں لبزاں، شترانکواں، سی تیچاں، تچ مہ تچاں کسے نزاں چہ تچاں، سی تیچاں، تچ مہ تچاں کسے نزاں چہ تچاں، سی تیچاں، تچ مہ تچاں کسے نزاں چہ تچاں۔ نوں اے ڈولیں ترانکوئیں لبزاں کہ زبان شتریت مردمے۔ ایشانی سرا ہم گپ جنگی ایں، چاچانی سرا ہم گپ جنگی ایں۔ چاچ پچ ریچ، آہانی پر ریچ چی ایں و چاچ مانا چی ایں۔ نوں اے ڈولیں ہم گپ بایدیں دیوان ءِ توکا بیتیں، بلے انچو کہ شما موضوع و بنگپ واجہ احمد علی ظفر صاحب ایر کتا، گڑا آ گل و پلانی ساہگ بہ بات ئے سور و آروسی مراگشانی، بلے ہستیں دور و زمانگ شارٹ انت و اڈاپشن سک باز بوتگاں، اڈاپٹ بوتگیں چیز سک باز ما گندگا ہاں کہ اثر زرتگیں، سان زرتگیں، چونکہ منگنی در اتکگاں، سالونکانی ہما بلوچی رسم و دود گار و بیگواہ بوتگاں۔ کورگان ٹھیکیں، آئی ءِ توکا ما شریں، ما اعتراض نیست کہ پیش زمانگاں باتھ روم نہ بوتا و مردماں جوہانی توکا، جوہاں برگ بوتا و ہما کہناں برگ بوتا و آئی ءِ جان شودگ بوتا۔ بلے استیں دور زمانگاں نوں باتھ روم، بزاں پلوک و پوئی درہائی یک جاگہ ہاں و آپ ءِ سہولت و آسراتی گیشتر استیں۔ نوں مہلوک ہمدا سالونکا ہمدا وتی جان شودی، جامت کنت و کیت وتی جانا وت شودیت و پدا ایشی گد گورا دیگ باں، بلے کورگان ءِ آ رسم گار و بیگواہ بوتا و ہلاس بوتا۔ دگہ یک رسمے بوتا نشانہ بازی ءِ، ما وت دیتا پس کٹکائی بوتا، دلوت و حیوان گوکی بوتا، اشتری بوتا یا پسی بوتا، گڑا یا پاچنی بوتا یا بزی بوتا، ہر چیزی بوتا، گڑا آ نشانہ بازی ءِ ذریعہ ءَ یک شگلی بوتا، یک وشی بوتا، یک چاشنی بوتا۔ پدا زر ریچگ بوتا، زرانی چنوک سک باز بوتگاں۔ بلے نوں ما گندیں اے دور ءِ توکا گیشی استیں، زر ہم مچیں، کلدار ہم مچیں، آسراتی ہم مچیں، بلے پدا ہم آ رسم و دود، دود و ربیدگ پادمال کنگ بوتگاں، گار و بیگواہ کنگ بوتگاں۔ باید نہ انت کہ چوش بہ بی، بلوچی ہما رسم و دود کہ استاں، او آہاناں گار و بیگواہ کنگ بہ بیتیں۔ و اے چیز سک کم ترتگاں، ایشی بنکی سبب ہمیش انت کہ دنیا سک تیز ایں، دنیا دیمروی کنگا ایں، دنیا ءَ باز دیمروی کتا، بلے گپ پدا یک و صد بن، صد مانا گپ یک و صد بن، انچیں گپے جناں، بلے بیا شما گپ بجنیں، ما چہ شما چہ بازیں چیز سکگ و ہیل کنگ ءِ واہگ و واہش داریں۔ و دگہ یک رسمے بوتا گڑی گڑولا، بزاں کپتوک و مگسیانی دمگا منی ہیالاں بوتا اے گپ کہ گڑی گڑولا ءِ رسم کہ یکے اگاں چکا چہ دراہ بوتا، چک و مات بوتا، گڑا آئی ءِ ہپت شپا تک، شش شپا تک، وہدے یا کسے 14، 14 شپا تک آئی ءِ کرا شتگ انت و سپت گوشتا۔ و ہما گونڈو نازینگ بوتا، لیلو لیل کناں بچیگا، بچی وپس، واب ترا رودینی، بے وابی ترا رنجینی، و انچیں لبز بوتگاں۔ و سالونکی ہم ستا و گلاہی ہما گال استاں۔ بلے اودا گڑی گڑولا ءِ رسم مگسیانی توکا مشہور بوتا کہ 14 شپا ایشانا گڑ وارینگ بوتا، گڑ۔ گڑی گڑولا گوشنت، اے گڑ وارینگ بیتیں۔ ہمے ننکارا بزاں علاقہ ءِ پیرتریں ہما مردما زرتا و ہما کوہنتریں چات یا کہنے برتگ و آئی ءِ ششے رسم بوتا یا چلے رسم بوتا و آہاناں کہ استیں چنڈے چنڈے ہما میتگ ءِ مردم اتکگاں داتا۔ بلے اے ہم گاراں، من نزاناں مگسیانی دمگا استاں یا نیست، بلے یک زمانگے بوتگاں و مئے کرا سپتگاں و سپت اش جتا۔ نوں یکے ءَ چک بی و گوشی بس کنے برو درائے برو کہ ننو واب ایں۔ اگہ کسے روتی ما صبح ویلا یا نیمروچ ساعتا یا آخری ہما گڈی وہد و پاس مغرب، مغرب چہ پد گوشی منی ننو واب ایں۔ و ننو ہم واب ایں۔ اے سی ءِ توکا و الیکٹرک گوانزگ ءِ توکا کہ گوانزگا بجلی و لین وت تریناں۔ مات دورا واب ایں، بلے چک تانکہ نگریت و ماتی نمیچینی۔ نوں اے ہم گپ اتکا دیما۔ خیر ما اشکیں گپ جنیں، گال گپیں، بلے کئے انت کہ اے رسم و دودانا پد دوار زندگ بکن۔ بس لہتے ادبی مردماں وتی حساب ءَ گپ جناں، کتاب نبشتہ کناں، منی رنگ و دروشم سک باز کم ایں۔ اگاں ہست انت تہ ہمیشانی توکا ہست انت، دگرانی توکا شاز ناز گندگ ءَ بیت۔ باز وشیں گپے جت مبارک قاضی، منا دوست بوت کہ غلام حسین شوہازا بلوچ یک بلاہیں پراہ و شاہگانیں شاعرے ات، بلے آئی ءِ چک بلوچی نہ زاناں۔ باز ہیبے ہبرے۔ اے ہم ہیبے ہبرے کہ چماں و چتو چہ پیسر بالی مرگ چہ واب ءَ پاد بیت۔ دیوان منڈینگ بوتگاں کہ ما چیزے بہ سکیں و دیوانانی توکا بازیں مردم ہوار بوتگاں کہ آہاں چہ ما چیزے سکیں، بلے سکین ہست، مردماں را موٹیویٹ کنگ بی، بلے گپ نیستیں۔ ہما عملی رنگ و دروشم ما سک کم گندیں۔ ما گندیں کہ یک مردمے چوکی ءِ سرا اوشتی، وتی لاپا درا کنت و وتی پشکا زوری، وتی دیمے ہیداں ساپ کنت، آئی ءِ لاپ کہ درا بی چاروکی باز باں۔ گڑا اے مردکار آہانی سرا زہر بگیپت و کہ پرچا کندگا ہاں یا پرچا منا کنداں بیر، گڑا کسور کندوکانی نہ، کسور تئی ایں۔ تو وتی دمبل ءَ را مزرتیں، وتی دیم ءِ ہید صفا مکتیناں۔ یک مردمے کہ 10 پش ستر سیر بہ بی، 10 پش گورا بکن، گڑا مہلوک چی گوشی؟ آ گنوکے، اے گنوکے ترگ ءَ ایں۔ یار 10 پش بہ یک وقت مرد ءَ را گورا سیر اوں، یکے گورا بکن، ہر روچ یکے گورا بکن، ہر گھنٹہ ءِ سرا یک جوڑے گورا بکن، بلے دہیناں پجی گورا بکن، گڑا راہ و رہبنداں چی رد بی۔ اول من بہ باں۔ بلے بیا دیوان شما جندیگیں، دیوان تو شما ہور ئے، شما کلانہیں زانتکار ئے، چہ شما چی ما سکگ لوٹیں، چہ شما چی ما ہیل کنگ لوٹیں، بلے من چیا؟ ہمے من چیا ہا مارا کمکے چہ پشتا دور داتا۔ پت گوں چکا گپے جنگا تیار نہ ایں، آئیرا نصیحت کنگا تیار نہ ایں۔ برات وتی کستریں براتا را نہ گوشی کہ تو راہ ردے، گڑا گڑمنج ہمدا چی بندات باں، ہمدا چی ما پشتا کپیں۔ برات اشکیں گپ سر کن، پر کن، اف کن، ہچ پاک پڑک کپ، چی اشکیں ملک۔ سلامت باتے، ہست باتے، دا جہان ہستے، ہست و آباد بات۔ السلام علیکم۔ مئے روشن شوہاز ءِ پرمڑائیں بیل و باسک، اللہ شمارا سلامت بکنات۔ وش اتکے واجہاں، واجہ پیسرا واجہ جی آر، اسلم جی آر صاحب اتکا، واجہ احمد علی ظفر ایں، واجہ قدیر واحد ایں، سلامت و وش باتے۔ واجہ احمد علی ظفر، گوشگا شما کہ سور و آروسانی بارہا باریں چیزے گپ بہ بی۔ ما ہرچی کہ وتی دور ءَ دیستا، ما کسانی رند ءَ تو تقریباً سسٹم چو دگہ وڑ بوتاں، بلے پیسرا ما دیستا کہ مردمے کہ لوٹتا کہ ما وتی چکا کہ استیں سانگ دیں، گڑا پیسرا کتا بجاری ءَ، وتی مخلوق ءِ کرا بجاری کتا، پس گتا چہ مخلوق ءَ، او کہ استیں، بلے گوشتگی بجاری بدلے ءَ۔ بزاں مرچی من وتی چک ءَ سور کناں، تو منا کہ استیں پسے گندے، باندا تو وتی سور کنے، باید کہ من ترا پدا پسے بدلا بدیاں۔ مئے اد ءَ بجاری پدا ہمے وڑ کتا او توار بند تقریباً باز بلے باں۔ گڑا بجاری کہ بوتا، نوں کہ سور کہ شروع بوتا، پدا ہمشیں کہ یک لوٹکی راج داتا، اے میتگ پرا میتگ مہلوک ءَ بلوٹ کہ پلان روچ ءَ کہ استیں واجہ سور شروع ایں، برار چہ دزکیں، برار چہ نی بندیں۔ گڑا مخلوق کہ اتکا، مئے اے ٹیمبا ما کسان اتیں، اے ٹیمبا اے وڑ ات کہ مئے ملک ءَ مخلوق ءَ را تپنگ سک باز گون ءَ۔ چانگو کہ آ مردم کہ در اتکاں گڑا آہاں تیر جا، بزاں ما پیداکیں پلان میتگیں مردم۔ گڑا ایشاں تیرے جواب دا کہ بزاں ما اشکو۔ نوں لہتیں چہ کہ لوگا سر بو، اے بجاں گدرا گدرا، آ بجاں گدرا گدرا، ہمے سسٹم بوتگاں۔ پدا کہ سنسور کہ بوتا وا، مسئلہ اش انت کہ ہمے ورگ چرگ بوتا، ورگ چرگ ءَ وا گپ ورکزاں کہ بی۔ بلے مئے ادا پدا اے ٹیمبا یک غلطیں رواجے اتکگا۔ اے بہرحال غلطیں نیست۔ نان سر مردمانی سگریٹ دا۔ آ وقت کیڈو اتاں تو آدگہ شتریں سگریٹ من نام دل دپا آگا نہیں۔ ونسٹن۔ ونسٹن۔ بزاں شتریں مردمان ونسٹن دا تو چک مکان و کیٹو میٹو ہی دا۔ اے البتہ شریں چیزے نہ، مارا تو نہ بو۔ آ وقت مارا دوست، نوں ما زانے گل رد بوتا۔ آ وقت ما کسان تیں۔ گڑا پدا ہمے کورگ اش کو، کورگا کہ استیں اولی تیر، سے تیر تقریباً سالونکا جتا مئے علاقانی توکا، و پدا کہ استیں گڑا چود بعد سالونک سرا بشانے داشت کہ جان ششتا و پدا اے دگہ مردمان نشانگ جتگن وتی وڑا چونک کتگن تو۔ و پدا کہ استیں زر اے ریتکا، آ وقت ہمے اشتانوکی چیتا ہمے فوٹو موٹتا، آ وقت ما کسان تیں۔ اے بچین کودنی و زر ہمے وڑیں ریت پدا چام کہ اتکگاں۔ بیگاہ بل نوں پدا ادا، پدا کہ استیں ورگش مردمان داتا۔ کورگا کہ اتکگاں، پدا مردمان ورگش داتا۔ نوں پدا مردمان ورگش داتا و گرم وارتگش و اے ٹیم پدا وارتگش کورگا چی کورگ زیادہ اگاں تو سالونکے جاگہ بانورے دور بوتا گڑا کمکے مال تر کورش پدا زرتگش شتگاں تو میتگا یکی نہ بوتا گڑا ویرا ما چی وشنتے ما جلدی ما مغرب آسرا چی رند کورگش کتا و پدا کہ استیں ہمے نان مان وارتا۔ برا وش وقت دور، سور سک وش نہ وقت دور۔ واسیں صورتیں بجاری بلا زبردستیں چیزی کہ پرچہ کہ یک کم دستیں مردمی کہ استیں کہ سور بکاں تو گڑا آ مخلوق کا بزن چہ وتی طرفا کہ استیں سور دا، پرچہ کہ پسج دا۔ آرت و چین سے منا حیال نہ کن، بلے پسج بزن باز باز مئے ملک مردم سک باز پس بجاری گتا و ہمے چیز ما دیستگاں۔ ڈٹتریں مردماں و سک باز، مثلاً صدانی حساب گتا و نزورترین ہم 10، 15 پس بلکیں گتا۔ وش بہرحال وقتے دورے۔ آ دگہ بانوران قصہ ما چو زیادہ واقف نہ ایں۔ پدا کہ استیں سیمی روچا سورش کتن، سیمی روچا کہ استیں، آو من سیمی روچا شتگاں۔ آ گما نوں حیال کنگا نہ ایں، باید نہیں۔ سلامت وش بات۔ دروت و درہبات دیوان و دیوان ءِ یلیں بیل باسکاں۔ پہ سیر و سانگ ءِ ہاترا دو لبز گوشاں۔ اگاں کسے منی اے دوئیں لبزاں کمو دیمترا بہ بارت، اگاں ساپ و پلگارترش بکن، ڈولدارش بکن، آئی ءِ منت وار باں۔ اولی گپ ہبر بندی و سانگ بندی ئیگ انت۔ بزاں گیشتر مردم ہر وہدا وتی برات و گہار ءِ چکا ہما وہدا زیریت کہ آ سک کسان و ننک بیت۔ باز برا جنین چکے کہ پیداک بیت، گڑا آئی ءِ برات یا گہار گوشیت کہ اے چک اگاں جنکے بی، بزاں نی ہنی کہ پیدا بیگا رند زانگ بی، اے جنک منی پلان بچکے دشتار انت و آئی ءِ دشتار بیت۔ باز برا آ وہدا اے گپ جنگ نہ بیت۔ چک کہ دوئیں بالگ بنت، گڑا پہ دشتاری ءَ ہبر برگ بیت۔ باز برا برات وتی گہار ءِ چکا زیریت و گہار وتی برات ءِ چکا زیریت۔ بلے باز برا یکے ءَ کہ دومیگ ءِ چک زیرگیگ نہ بی، گڑا آئی ءَ ڈک جنت و مرچاں اے ڈک ءَ کس کہ مار نہ کنت۔ بلے پیسری وہد و ہبرانی توکا ڈک بزاں بلاہیں عیبے بیتہ، چیا کہ ڈک ءِ مطلب ہمے بیتہ کہ تئی وتی مردم بزاں ترا کمزور و کم طاقت و وتی درچ ءِ مردم سرپد بیگا نہ انت، پمیشکا آ ترا ڈک جنت کہ تو یک کرا بہ بئے۔ و باز برا اگاں مردم ہمے ڈکاں آئیگاں سرپورئی ءَ بدات، دیمتریں وہد و پاساں آئی ءَ ہمے گوشگ بیت کہ پلانی تو چہ وتی برات ءَ یا گہار ءَ کمتر بیتگئے یا تئی چک چراہاں نزورتر و لاگرتر بیتہ کہ آہاں ڈک جتہ، بلے مرچی ڈک گوات ءَ برتہ۔ اللہ میار۔ دروت و دراہبات یک برے پدا پہ دیوان ءَ۔ بجاری بلوچ ءِ کوہنین و قدیمیں دودے بیتہ کہ آئی ءَ چہ ہپت پشتا گون بیتہ۔ بجاری کمزوریں مردماں و باز برا ڈڈیں مردماں ہم بجاری کتگ۔ بزاں سالے ءَ چہ پیسر تئی گوں منی گوں وتی سیاد وارسانی و وتی روح و رضائی مردمانی گورا شتگ و بجاری کتگ کہ من وتی پلان چکا سیر دیاں۔ بلے مرچاں اے دود شتگ و گار انت و باز برا مردمے کہ سیریا کئیت، بزاں آ وتی دزرس ءِ مطابق ءَ شکرے یا دانے یا دگہ چیزے پہ بجاری وت کاریت گوں و ہما سیر ءِ ہدابند ءَ بزاں ہمائی ءَ کہ چک سیریں پمائی ءَ رسینیت و آئی ءَ دات۔ بلے ہمے درگت ءَ یک وہدے چہ مئے علاقہ ءَ چہ ابید، بزاں چہ گومازی ءَ بگر و دیم جال، بزاں جال شہراں یک رسمے بیتگ کہ ہر کس کہ سیرا شتہ، آئی ءَ چیزے زر دئیگ ضلوری کپتہ، بزاں ہر کس ءَ وتی ہما، بزاں وتی وڑ و پیما، بزاں یکے ءَ 500 و 400 و 1000 و 10000 و 5000 داتہ۔ بلے اے دود مئے ملک ءَ مند ءَ چہ قدیم ءَ سکیں کوہنیں دور بئے نہ انت، بلے چہ مئے دور ءَ اے دود نہ بیتہ۔ مرچاں ہوں شہراں اے دود گار انت۔